دوستو، اللہ کوں حاضر ناظر رکھ کے میں ہک مشن سٹارٹ کیتم، ویڈیو کوں شیئر کرائے تے دعا وی کرائے، اللہ پاک کامیاب کرے۔ دوستو، اکثر میں کول ایسے معذور تے غریب بندے امداد واسطے آندن، بھئی یقین کرو میݙا دل کرینا یا اپݨا سب کجھ ویچ کے انہاں دی امداد کراں، لیکن دوستو، اپݨے اخراجات زیادہ تے آمدن کم ہوݨ دی وجہ توں میں اکیلا انہاں دی امداد نہ کر سڳدا۔ کسے دی ذاتی ڳالھ بات میں مکمل شو تاں نہ کروا سڳدا، لیکن ایہ ݙسینا ونڄاں، کل ہک لڑکا بذریعہ ویڈیو کال اپݨی والدہ دے نال ٻہہ کے میݙے اڳوں روندا رہیا کہ بھائی والدہ کوں دل دی تکلیف ہے، پیسے کونن، توں امداد کر۔ میں توں جتنی تھئی او تاں میں کیتی ہے، لیکن دوستو، ہک بندے دے 100-50 نال دل دے مریض کتھوں ٹھیک تھیندن؟ اس واسطے تاں لکھاں روپیے لڳدے۔ میں سوچیا کیوں نہ میں ہک ایسا سسٹم بݨاواں جس وچ میݙے صاحب استطاعت دوست رقم بھیجیندے رہون، وا جس ویلے وی کوئی صاحب مستحق آندے، جیڑھے کوں میں سمجھیساں واقعی غریب لاچار ہے، روٹی نہیں کما سڳدا، علاج نہیں کروا سڳدا، میں اس دی تہاݙے فنڈ چوں امداد کر چھوڑی کریساں۔ میݙے تے وی اللہ راضی ہوسی تے تہاکوں روز قیامت تک ثواب ملدا رہسی۔ دوستو، اگر تساں اس فلاحی مشن وچ میݙا ساتھ ݙیوݨا چاہندے ہو تاں جتنا ہو سڳے اپݨا حصہ غریباں، مسکیناں تے بیماراں واسطے جمع کرو۔ باقی اس پیغام کوں اپݨے دوستاں تک وی پہنچاؤ۔ ہو سڳدے تہاݙے شیئر دی وجہ توں کوئی صاحب استطاعت بھرا غریباں واسطے باعث مسرت بݨ جاوے۔ انشاءاللہ MZK news اڄ توں اپݨے فن دے نال نال فلاحی کام کوں وی بڑھ چڑھ کے ترجیح ݙیسی، کیونکہ دوستو، میکوں پتہ ہے عوام اس ٹائم کیڑھے کیڑھے حالات وچوں پئی ٹپدی ہے۔ یقین کرو، میݙے دل دی دھڑکن ہی رک ویندی ہے جیلے میݙے فین میکوں اپݨے جسم دے حصاں دے فوٹو بھیجیندن تے آہدن، بھائی اے ݙیکھو جی، میکوں کینسر ہے، میݙی امداد کر، میں کول علاج کرݨ پیسے کونن۔